ہاں، میں چیز زورتگے؟ ما امب زورتا، ادا آب و ہوا وشنے، کٹنگر را گپتا۔ عبدی جان؟ امب خارداری؟ امب خارداری، کٹنگر را گپتا بازار۔ تلی جان؟ تلی جان۔ جالی کا پادی گھٹ دیں۔ نہ، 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 چو کنٹے۔ چو نہ، آوڑ، آوڑ۔ چیے؟ امب توش موزه۔ ہاں۔ امب بھی وہ تو وڑی نہیں۔ لیمبو ہے۔ یہ لیمبو نہیں۔ ایشی چیے؟ تیجگی۔ چیے؟ خیار۔ واشنے، قسم بھی واشنے۔ ہاں، چیے؟ ہاں۔ ورتی نا۔ ما گو ہمانا چیزو آ دراگون فروٹ ہے، قسم ما گو جمو۔ ہاں، شبی تا با۔ نہ، ورتی نا۔ بوئے، بوئے۔ قیافش خیلی خوشگله، چه؟ قیافش خوشگله، خب بخور. نه، توش اصلا خوشگل نیست. از یه به دنت شوق تو خواش. نه. چیه؟ دیشی تیجگی. 50,000 ہمیں قیمت، 50,000 میں سرام بورتے بے۔ چی قیامت ہمیں زکوم بورے نا جہنمی۔